افسوسناڪ واقعو، خبرون هلائڻ تان جوهي جي مقامي وڏيري جي پٽ صحافي جي پٽ کي اغوا بعد زبردستي تشدد، هٿ پير ٻڌل. دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. جوهي شهر جي ٻٻر محلا ۾ قائم پرائمري اسڪول مسلسل بند هئڻ باوجود تر جو بااثر وڏيرو ڏمرجي پيو. خبرون هلائڻ بعد اسڪول کلي ويو. اسڪول تي قبضو ڪندڙ وڏيري جو اوباش پٽ ڍولو ولد شهمير ٻٻر ۽ ساٿين سان گڏجي منهنجي معصوم ڇهن سالن جي علي رضا ۽ ان جي هم عمر ڇوڪري کي يرغمال ڪري منهنجي معصوم پٽ جون ٻانهون ۽ هٿ ٻڌي زبردستي ڪرڻ جي ڪوشش ڪئي. منهنجي معصوم پٽ جا هٿ پير ٻڌڻ تي دانهون ڪيون سندس هم عمر ٻارن اچي گهر ٻڌايو ته پاڙي جي هڪ خالي جاء تي منهنجي گهر واري پهتي ته معصوم پٽ علي رضا روئي رهيو هيو ٻانهون ٻڌل هٿ پير ٻڌل هئا. معصوم ٻار سان زيادتي ٿيڻ بعد جوهي ٿاڻي تي اين سي داخل ڪرائڻ بعد S H O Johi ۽ one five incharge وڏيري جي پٽ کي گرفتار ڪرڻ کان ٽال مٽول ڪندا رهيا. جوهي پوليس بااثر وڏيري جي پٽ ڍولو کي بچائڻ لاء ننهن چوٽي جا زور. Supreme court of Pakistan, high court Sindh, session جج دادو، آء جي سنڌ، ڊيل I G Hyderabad, S S P Dadu کان مطالبو ٿو ڪريان ته فوري فوري تر جي بااثر وڏيري جو اوباش پٽ ڍولو گرفتار ڪري صحافي سان انصاف ڪيو وڃي.